السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل نواں مولی۔ دیر نہیں کیتی، میں آکھیا متاں انہاں کوں ڳالھ بھل ڳئی ہووے، کومنٹ ݙسیسن۔ تے سویر the time ہے، سویر دا اتنا وی یکدم سویر نہیں، انوں میں آہداں لیول چلݨ ݙئی ہے، تہاکوں ݙکھاواں چا۔ لیول مشین لڳا ہے، واندی نظردی گھٹ پئی۔ ٹھیک ہے، بابا جی۔ تاں اڄ بہترین اللہ دا شکر ہے جو سین سردیاں تے نکتھا سوہݨا سوہݨا ݙینہہ کھڑے۔ تے تہاکوں جیڑھا نا اڄ ہک ڳالھ ݙساں۔ ڳالھ کیڑھی ہے؟ میں ویڈیو کجھ ݙینہہ پہلے اپلوڈ کیتی ہے تے بندہ پیسے ݙیوݨ میکوں آیا ہے، قرضہ ݙیوݨ۔ تے وت اللہ خیر کرے، او ݙے ڳیا میکوں قرضہ۔ بھلا دوستاں میݙے سڄݨاں ݙٹھی ہن ویڈیو، تاں انہاں دا ری ایکشن آئے، کومنٹ آئن کہ ایویں ہے، توں جیڑھا نا ایہو کر، تیکوں پیسے بندہ توڑ قرضہ گھر ݙے ڳئے، لہذا اوندی مبارکی اچ نا خیرات کر۔ کیندی خیرات کر؟ ہک آکھے 500 میݙے بھیڄ ݙے، ٻیا آکھے میݙا 700 والا پیکج کرا ݙے۔ ٹوٹل پیسے ݙساں تہاکوں، جیڑھا ݙیوݨ ہے 1000 روپیہ۔ تاں اوندے تے میکوں ہک لطیفہ یاد ہے، بندے ہک دی ڳلی ٻکری۔ ٻکری ڳلی تے بندہ نال نال وسیب والے آ ڳئے جی، بڑا افسوس ہے یار، ٻہوں ٻہوں ارمان لڳے، تیری ٻکری ڳل ڳئی ہے۔ تے ݙکھ لڳدے ساکوں، تیری جیڑھی نا ٻکری ڳل ڳئی۔ چاہ پکوائی، چاہ شاہ، مطلب انہاں دی خدمت جتنی اوکن تھی اوں کیتی۔ تاں اوں تریمت کن پچھا، اوں آکھے ٻکری ڳل ڳئی ہے، افسوس کرݨ عوام آندی پئی ہے، کوئی ایندا کوئی پتہ ہی لڳا، چو خرچہ تھئے۔ اوں آکھے تیکوں پتہ ہے، کرݨ والا توں ہے، میں کیا پتہ۔ اوں جیلے دکان توں یا کتھوں پتہ کیتس تاں ٻکری 8000 دی تے او 9000 روپیہ، 9000 دی چاہ پلا ڳئے۔ چاہ پلا کے جیلے ہٹے نا، تاں کجھ ݙیہاڑ ݙو دے بعد ٻکری لبھ پئی ہے۔ مارکا کٹھا تھی ڳئے، سائیں مبارک ہووے، سائیں مبارک، تیری ٻکری لبھ پئی ہے، سائیں مبارک ہووے۔ تاں او جیلے کٹھے تھی ٻیٹھن نا سارے، ڈھیر سارے بندے، پنج ست جیلے تھئے، انہاں آکھو مارکا، او کھڑی وے سامݨے ٻکری، ٻکری کھول گھنو، تہاݙی مہربانی، میݙے واسطے، میݙی تعزیت تے نہ آؤ۔ تے میݙے نال شرع اوہو تھئے، میکوں قرضہ ݙیوݨ نہیں آوݨا۔ اے دوستاں کوں مینشن کیتے میں، پتہ تاں انہاں کوں لڳ ویسی بھئی کیڑھے دوست ہن۔